17-باب. ھەزرىتى ئەيسا شاگىرتلىرىغا مۇنداق دېدى: كىشىلەرنى گۇناھ سادىر قىلدۇرىدىغان سەۋەبلەرنىڭ بولۇشى مۇقەررەر. لېكىن بۇ سەۋەبلەرنى پەيدا قىلغانلارنىڭ ھالىغا ۋاي! بۇنداق ئادەمنىڭ بوينىغا يوغان تۈگمەن تېشى ئېسىلغان ھالدا دېڭىزغا تاشلىۋېتىلگىنى ئەۋزەل. چۈنكى بۇ جازا ماڭا يېڭىدىن ئىشەنگەنلەرنىڭ بىرىنى ئازدۇرغان كىشىگە بېرىلىدىغان جازادىن ياخشىراق. شۇڭا سىلەرمۇ نېمە قىلىۋاتقىنىڭلارغا پەخەس بولۇڭلار. بىراق قېرىندىشىڭلار گۇناھ قىلغان بولسا، نەسىھەت قىلىڭلار. ئۇ توۋا قىلسا، ئۇنى كەچۈرۈم قىلىڭلار. مۇبادا ئۇ بىر كۈن ئىچىدە سىلەرگە يەتتە قېتىم گۇناھ سادىر قىلىپ، ھەر قېتىم كېلىپ توۋا قىلسا، گۇناھلىرىنىڭ ھەممىسىنى كەچۈرۈم قىلىڭلار. 12 شاگىرتى ھەزرىتى ئەيساغا: «ئېتىقادىمىزنى كۈچەيتكەيسىز» دېيىشتى. ھەزرىتى ئەيسا ئۇلارغا مۇنداق دېدى: سىلەردە قىچا ئۇرۇقى دەپ چوڭلۇقتا بولسىمۇ ئېتىقاد بولسىدى، ئاۋۇ ئۈجمە دەرىخىگە: «يىلتىزىڭدىن قومۇرۇلۇپ، دېڭىزغا كۆچ» دېسەڭلار، ئۇ سىلەرگە بويسۇنۇپ، دېڭىزغا كۆچكەن بولاتتى. ئەگەر مەلۇم بىرىڭلارنىڭ تېرىقچىلىق قىلىدىغان ياكى قوي باقىدىغان قۇلۇڭلار بولۇپ، ئۇ قورۇقتىن قايتىپ كەلگەندە، «تېزرەك كېلىپ تامىقىڭنى يەۋال» دەرسىلەرمۇ؟ ياق، بەلكى ئۇنىڭغا: «پەرتۇكنى تارت، ئاۋۋال كەچلىك تاماق تەييارلاپ، مېنى غىزالاندۇرغىن، ئاندىن بېرىپ تامىقىڭنى يە» دەيسىلەر. قۇلۇڭلار بۇيرۇقۇڭلارنى بەجا كەلتۈرسە، ئۇنىڭغا رەھمەت ئېيتامسىلەر؟ چوقۇم ئېيتمايسىلەر. سىلەرمۇ شۇنىڭغا ئوخشاش، خۇدا بۇيرۇغان ھەر قانداق بىر ئىشنى ئورۇندىغىنىڭلاردا، «بىز ئەرزىمەس قۇللىرىڭ، پەقەت ئۆز ۋەزىپىمىزنىلا ئورۇندىدۇق» دەڭلار. ھەزرىتى ئەيسا يېرۇسالېمغا بېرىش سەپىرىدە سامارىيە بىلەن جەلىلىيە ئۆلكىلىرى چېگرىلىنىدىغان رايونلاردىن ئۆتۈپ كېتىۋېتىپ، بىر يېزىغا كىرگىنىدە، ئۇنىڭ ئالدىغا ماخاۋ كېسىلىگە گىرىپتار بولغان 10 ئادەم كەلدى. ئۇلار ناپاك بولغاچقا، يېقىن كەلمەي، يىراقتا توختاپ: «ھەي، ئۇستازىمىز ئەيسا، بىزگە رەھىم قىلغايسىز!» دەپ ۋارقىرىدى. ھەزرىتى ئەيسا ئۇلارنى كۆرۈپ: «روھانىيلارغا بېرىپ كۆرۈنۈڭلار، سىلەرنىڭ ئەمدى پاكلانغىنىڭلارنى تەكشۈرسۇن» دېدى. ئۇلار يولدا كېتىۋاتقاندا ماخاۋدىن ساقايدى. ئۇلارنىڭ ئىچىدە بىرەيلەن ئۆزىنىڭ ساقىيىپ كەتكەنلىكىنى كۆرۈپ، دەرھال يۇقىرى ئاۋاز بىلەن خۇداغا مەدھىيە ئوقۇپ، كەينىگە قايتتى ۋە ھەزرىتى ئەيسانىڭ ئايىغىغا يىقىلىپ، تەشەككۈر ئېيتتى. بۇ ئادەم يەھۇدىيلار يامان كۆرىدىغان سامارىيلىكلەردىن ئىدى. ھەزرىتى ئەيسا بۇنى كۆرۈپ تۇغقانلارغا: «ساقايغانلار 10 ئادەم ئەمەسمىدى؟ قالغان توققۇزەيلەن قېنى؟ يەھۇدىي بولمىغان بۇ سامارىيلىكتىن باشقا خۇداغا شۈكۈر ئېيتىدىغان كىشى يوقمۇ؟» دېدى. ئاندىن ھەزرىتى ئەيسا ھېلىقى ئادەمگە: «ئورنۇڭدىن تۇر، كەتكىن. ماڭا ئىشەنگەنلىكىڭ ئۈچۈن خۇدا سېنى ساقايتتى» دېدى. بەزى پەرىسىيلەر ھەزرىتى ئەيسادىن خۇدانىڭ پادىشاھلىقىنىڭ قاچان نامايان بولىدىغانلىقىنى سورىدى. ھەزرىتى ئەيسا ئۇلارغا مۇنداق جاۋاب بەردى: خۇدانىڭ پادىشاھلىقىنىڭ نامايان بولۇشى كۆز بىلەن كۆرگىلى بولىدىغان ئىش ئەمەس. قاراڭلار، ئۇ مانا بۇ يەردە ياكى ئۇ يەردە دەپ ھېچكىم دېيەلمەيدۇ. چۈنكى خۇدانىڭ پادىشاھلىقى دىلىڭلاردىدۇر. كېيىن شاگىرتلىرىغا يەنە مۇنداق دېدى: شۇنداق كۈنلەر كېلىدۇكى، سىلەر مېنىڭ، يەنى ئىنسان ئوغلىنىڭ قايتىپ كېلىپ، ھۆكۈم سۈرىدىغان كۈنلىرىنىڭ بىرەرسىنى كۆرۈشكە تەشنا بولىسىلەر. ئەمما كۆرەلمەيسىلەر. بەزىلەر سىلەرگە: «قاراڭلار، قۇتقۇزغۇچى ئۇ يەردە» ياكى «قاراڭلار، ئۇ بۇ يەردە» دېسە، چىقىپ قارىماڭلار ۋە ئۇلارنىڭ كەينىدىن يۈگۈرمەڭلار. چۈنكى چاقماق چېقىپ، ئاسماننى بۇ چېتىدىن ئۇ چېتىگىچە قانداق يورۇتقان بولسا، ئىنسان ئوغلىنىڭ يېتىپ كېلىدىغان كۈنىمۇ شۇنداق بولىدۇ. لېكىن ئۇ ئاۋۋال نۇرغۇن ئازاب-ئوقۇبەتلەرنى تارتىشى ۋە بۇ ئەۋلاد يەھۇدىيلار تەرىپىدىن رەت قىلىنىشى كېرەك. نۇھ پەيغەمبەرنىڭ زامانىدا قانداق بولغان بولسا، ئىنسان ئوغلىنىڭ كېلىدىغان زامانىدىمۇ شۇنداق بولىدۇ. ئۇ زاماننىڭ كىشىلىرى نۇھ پەيغەمبەر كېمىگە ئولتۇرغان كۈنگىچە ۋەخىرامان يەپ-ئىچىپ، ئۆيلۈك-ئوچاقلىق بولۇپ كەلگەنىدى. تۇيۇقسىزلا توپان كېلىپ، كېمىگە چۈشمىگەنلەرنىڭ ھەممىسىنى ھالاك قىلدى. يەنە شۇنىڭدەك، ئەجدادىمىز ئىبراھىمنىڭ جىيەنى لۇتنىڭ زامانىدىمۇ كىشىلەر ۋەخىرامان يەپ-ئىچىپ، سودا-سېتىق قىلىپ، تېرىقچىلىق قىلاتتى ۋە ئۆيلەرنى سالاتتى. لېكىن لۇت سودوم شەھىرىدىن ئايرىلغان كۈنى ئاسماندىن ئوت بىلەن گۈڭگۈرت يېغىپ، سودوم شەھىرىدىكىلەرنىڭ ھەممىسىنى كۆيدۈرۈپ ھالاك قىلدى. ئىنسان ئوغلىنىڭ قايتىپ كېلىدىغان كۈنىمۇ ئەنە شۇنداق بولىدۇ. ئۇ كۈنى ئۆگزىدىكىلەر ئۆيىدىكى نەرسە-كېرەكلىرىنى ئالماي قاچسۇن. ئېتىزلاردا ئىشلەۋاتقانلارمۇ مال-مۈلۈكلىرىنى ئېلىۋېلىش ئۈچۈن ئۆيىگە قايتماي قېچىپ كەتسۇن. لۇتنىڭ ئايالىنىڭ مال-مۈلكىگە كۆزى قىيماي كەينىگە قاراپ، تاش-تۇزغا ئايلىنىپ قالغانلىقى ئېسىڭلاردا بولسۇن. چۈنكى ئۆزى ئۈچۈنلا ياشايدىغانلار ئەكسىچە ھاياتىدىن مەھرۇم بولىدۇ. بىراق ئۆز خاھىشىدىن ۋاز كېچىپ، مېنىڭ ئۈچۈن ياشايدىغانلار ھاياتىنى ساقلىيالايدۇ. بىلىپ قويۇڭلاركى، مەن قايتىپ كېلىدىغان كېچە بىر ئورۇندا ياتقان ئىككى كىشىنىڭ بىرى قالدۇرۇلۇپ، يەنە بىرى ئەرشكە ئېلىپ كېتىلىدۇ. تۈگمەن تېشى بىلەن ئۇن تارتىۋاتقان ئىككى ئايالنىڭ بىرى قالدۇرۇلۇپ، يەنە بىرى ئەرشكە ئېلىپ كېتىلىدۇ. ئېتىزدىكى ئىككى كىشىدىن بىرى ئېلىپ كېتىلىپ، يەنە بىرى قالدۇرۇلىدۇ. «ھەي رەببىمىز، بۇ ۋەقەلەر قەيەردە يۈز بېرىدۇ؟» دەپ سورىدى شاگىرتلار. «جەسەت قەيەردە بولسا، قۇزغۇنلار شۇ يەرگە توپلىنىدۇ» دەپ جاۋاب بەردى ھەزرىتى ئەيسا.